بنات خلينا نروح Day to Day. ليش؟ عشان نراوي حق متابعينا العروض اللي عندهم. يلا. يلا خلا وصلنا Day to Day. يلا خلينا نشوف العروض اللي كل خميس وجمعة وسبت. يلا خلينا ندخل. تعالوا معانا. وصلتوا Day to Day، خلونا نخبركم العروض. حياكم الله. عروض الخميس والجمعة والسبت، تعالوا. موفرين لكم كمية كبيرة من أشياء اليوم الوطني للبنات والأولاد. عندهم فساتين وقمصان للأولاد وللبنات، وعندهم نفس الشيء أشياء، عندهم هذا تسوى على الوجه. كل شيء يعني كل شيء تحتاجونه حق الأولاد والبنات. كل شيء تحتاجونه لليوم الوطني موجود هنا. أول من ما أعلى تدخلوا. وأوشكها. وايد أشياء حلوة، تعالوا اشتروهم. شوفوا كيف. 24 حبة My Day to Day. بس ب 430 بيسة. والله وايد حلو. ست حبات من 7 Days ب 250، الكيس الوحدة ب 795 مختلفين. عندهم حلويات عمان ب 850 الكرتون الواحد. 695. 16 حبة ب 895. بالشوكولاتة. جينا لقسم الحلويات للأطفال ب 595. Yummy. وفي 24 حبة. كرتونين ب 895. صنع في السعودية. بس ب 790. 21 حبة. نكهات مختلفة. 12 حبة في الكيس الواحد. 595. أول مرة أجربه، شكل تيكس، ما أعرف شو اسمه. واحد، اثنين، ثلاثة. طعم لذيذ مرة. باخذ كرتون. أنا باخذ من النوع الثاني. معمول لقمة. 795. Yummy. 1.5 لتر. ب 975. What, what, what. 650، ثلاث حبات. اندومي، اندومي بخمس حبات ب 650. 495، ست حبات من ماي الورد، ثلاث أكياس 395. معانا هنا تفاح إيراني 890. ما بتلقونها الا ب Day to Day. معانا هنا يا جماعة كرتون الرمان. بريال 590. جوافة مصرية. الكرتون بريال. عندكم هني الكاكا. 690. الكرتون الواحد. من الطماط بريال و190. عندنا هني كريم الواحد، ما يفوتكم، ب 795، ما يفوتكم. ومعانا هنا موب بس ب 375. عرض خاص، أربع قطع 95، 50 ملي. ب 275. الواحد. بشتري ها وها، شو بعد هذا؟ بدل بشتري هذا. شوفوا اخطبوطي. شوفوا معاهم هنا شيء مميز حق الأطفال. 50 ملي ب 275. غسول الفم اليومي. 795. تعالوا جربوهم حق اسناني، والله صدق يحتاج. يحتاجوا زيادة. انتظر انتظر، بعدك ما اخذت، ما اخذت بعدك. اي نوع بعد؟ هذا الوردي. وهنا معنا يا جماعة شامبو ب 695. انا هي شوفوا، عادي عادي، بشتري 100 واحدة، حتى انا بشتري سيارات. اشتري هذا. عادي. لوشن بابايا. 595. مناسب للشتاء. 1000 ملي من جل الاستحمام. مناسب حق طنة. خذ. خلاص خلاص. ست صابونات ب 895. صابونة. في روائح مختلفة. وهنا معانا عرض خاص، ثلاث بودرات ب 790. هنا معانا فازلين ب 895، حجم صغير وكبير. مناديل جونسون 895. ثلاث أكياس، 1.5 و2.5 وثلاثة، بس بكم؟ ب 495. في أنواع كثيرة بس في Day to Day. 500 ملي وأربع حبات بكم؟ ب 595. وفي روائح مختلفة. سائل غسيل السفن. 495. معانا هنا عرض خاص من الكلوركس. أربع حبات. 795. سائل تنظيف أطباق. 700 ملي، ثلاث حبات. 795. ما بتلقون ارخص منه الا بداية الدين. ديتول 500 ملي ب 495. معانا هنا غاز البوتان ثلاث حبات. 895. معانا هنا 10 قطع من صحون البارسل بس ب 425. 150 كوب بارسل بس ب 595. سفرة الطعام ست حبات ب 695. كيس الزبالة two piece 970، حجم كبير بأحجام مختلفة بس يا جماعة ب 450. وما بتلقونها الا بداية الدين، لحقوا لا يخلصان. وفي معانا هني ثلاث قطع بريال 995. لحقوا يا امهات بيخلصن عنكم. ومعانا هذا الطقم المميز للأطفال بس ب 995. ولا يفوتكم واطفالكم اكيد بيستانسوا عليها. بس يا جماعة ب 995. الامهات لا يفوت. 12 حبة ب 250 بس. ومعانا هنا طقم ب 750. لتقطيع الفواكه ولتقطيع خضروات. 995 بالدلة. ايوه بس في Day to Day. تعالي شوفي مجموعة كبيرة، شوفي الاشكال بس يا جماعة ب 995. 10 حبات ب 795. في Day to Day حبتين في الكيس. كينج ماكسي رول ب 595. خمس حبات بكم؟ ب 975 فقط. ركزوا هنا على القياس، وفي اشكال مختلفة ونفس الشيء الوان مختلفة، فشوفوا معاي. هذه هي دورات المياه والغرف. تعرفون بكم؟ ب 975، وفي السادة وفي المنقوشة 695 بس الحبة.